دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مروچیگیں سرحال انت، باید ہمیش انت کہ جنگے بہ بیت۔ واجہ خان صابر ءِ شئیرانی کتاب برمش کہ چیزے روچ پیسر چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ، سر ءَ کسانیں ترانے۔ نبشتہ ءُ خیال بلوچی زبان ءِ نامی ئیں شاعر منیر مومن ئیگ انت۔ نبشتہ کنت کہ مروچیگیں جاوراں خان صابر ءِ اے کتاب باید انت کہ ہر لوگ ءَ ایر بہ بیت۔ باید انت گوں ہر وانندہیں مردم ءِ دل ءِ دریکگاں ہوار بہ کپیت، پرچا کہ اے یک سرزمینی ءِ دل ءِ توار انت۔ اے یک راجی ءِ کوہنیں نادراہی ءِ شون انت ءُ نادراہی ءِ جند ءِ پہمگ چہ علاج ءَ ہم مستریں بستارے داریت۔ اے سرشون ءَ چد ءُ پیسر ہم بازیں مردماں شئیر گوشتگ ءُ ہنوں بازیں کسے شئیر گوشگا انت کہ آہاں بلوچی ءَ مزنیں ءُ شرپداریں نام ہوار انت۔ بلے خان صابر ءِ شئیر چرے دراہاں جتا انت۔ خان وتی وانوک ءِ نیام ءَ زیمر ءِ آبریشمیں چادرے ہم سگت نہ کنت۔ آ لوٹیت کہ آئی ءِ دل ءِ توار ہما وڑا کہ چرئی ءِ دل ءَ در کئیت، ہما پیم ءَ مخلوق ءَ سر بہ بیت۔ من خان صابر وتی کسانی ءَ یک دو رند ءَ دیستگ ات، پدا من تاکبند ءُ ماہتاکاں آئی ءِ شئیر ءُ نبشتانک ونتگ انت۔ خان صابر ءِ شئیر بہ بنت یا نبشتانک، آہانی وانگ ءَ رند منا عجبیں مارشتے بیتگ۔ ءُ انوں کہ اے شئیرانی دپتر منی دیما انت، داں اے ساعت ءَ ہم خان پہ من چو نہ دیستگیں دواری ءِ پیما انت۔ منی خیال ءَ خان صابر چہ ہما مردمان انت کہ پہ وتی مقصد ءَ زندگ بیت کن انت ءُ پراہاں زندگی آہانی مقصد ءَ ابید دگہ ہچ مطلب ءُ معنایے داشت نہ کنت۔ من خان ءِ کمٹمنٹ ءِ انچو عزت ءَ کناں، انچو کہ زندگی ءِ، انچو کہ گلزمین ءِ۔ مردم داں زندگ انت، زندگی ءُ گلزمین ءِ وامدار انت۔ ازمکار ءِ یک مزنی یے ہمیش انت کہ آ وہد وہد ءِ سرا زندگی ءَ شہمے بکشیت، گلزمین ءَ رنگے دنت۔ اے جہد خان ءَ وتی سرجمیں زند ءَ کتگ۔ زی تئی واہگ ءَ چم منی نزتاں، مرچی باید ہمیش انت کہ جنگے بہ بی۔ اے شئیر ءِ دومی بند خان صابر ءِ توامیں زندگی ءَ چاگرد کنت۔ آئی ءَ وتی ہون ءِ ہر ترمپ ءِ جوہر، وتی پگر ءِ ہر رنگ، وتی زند ءِ ہر قطرہ ہمے جہد ءَ را بکشاتگ۔ آئی ءَ وتی توامیں زندگی ہمے مروچی تہا گوازینتگ کہ آئی ءَ را جنگے پکار انت۔ آئی ءَ تیوگیں عمر ءَ پہ سلہیں پگرے ءَ باجبری ءِ دعوی کتگ۔ انچیں پگرے کہ آئی ءِ شہار بنی آدم ءِ ہر لوگ ءَ ساہگ بہ کنت ءُ ہمے جہد ءُ دعوی گوں آئی ءِ ہر شئیر ءَ ہوار کپتگ۔ پمشکا آئی ءِ شئیرانی زیمراں وابناکی ءِ شیرکنیں بدل ءَ تکانسری ءِ تہلی گیشتر مارگ بیت۔ حقیں ہبر اش انت کہ خان صابر ءِ شئیر ءِ بابت ءَ آ پیم تران بیت نہ کنت، چو کہ ما آ دگہ شاعرانی بابت ءَ گپ کنیں، پرچا کہ اے شئیر نہ واب گیجیت ءُ نئیکہ مینیت، نہ مرگے بیت ءُ بال کنت، نہ پلے بیت ءُ کپیت، نہ زمانگ ءِ کٹ ءَ سرا ایر کنت ءُ نئیکہ آئی ءِ عکس ءَ کشیت۔ بس یک کارے کنت کہ تئی چمانی دیما تئی چاگرد ءَ پچ ریچی۔ نوں تو بژنی بئے کہ بچکندئے، واب کپئے، آگاہ بئے یا آ تئی رضا انت۔ نوں گڈسرا خان ءِ توامیں شئیرانی وانگ ءَ پد من اے ہبر ءَ مناں کہ اے دوار باز شاہگان انت۔ ایشی ءَ وتی روچ ءُ ماہ ءُ استال انت، وتی کوہ ءُ کور انت، وتی راہ ءُ گٹ انت۔ من بس چہ دور ءَ ندارگی کت کناں ءُ اے شہر ءِ گوات ءَ، من بس چہ دور ءَ ندارگ کت کناں، اے شہر ءِ گوات ءِ کیف ءَ گوں جست کناں ءُ ناں ایشی ءِ پلاں نامے پر کت کناں۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔